زۆر سپاس بۆی کە داوەتی ئێمە قبوڵ کردو بۆ بەرنامەی ژیان و خەبات کە بەرنامەیەکە تایبەت بە خەبات و تێکۆشانی جەنابەت پێمان خۆشتر لە نزیکەوە خۆت بۆ خەڵکی بناسێنی مامەقالە چێیە؟ ئازی گیان مامەقالە ناوی عەبدولقادری فەتحیانە ئەو نووسی و مای خوێنمەوە بۆت لەوێ زەوتێکەی قدیم خەڵکی دەیەک بەلوێی ناوە 10 کیلۆمتری شاری بانەیە لەوێ بووین لەبەر بەربەرەکانی ئاغاواتۆ بنەماڵەی گەورە بووین لە گوێئاغای هەوشارەوە هاتوونە ئەوێ هاتوین داکی دێکەمان کڕیوە لە وێنەساری حاکمی بانە لەگەر نەوەکاوی نەسازە و دوژمانی کۆتە بینی ئێمەوە یەکێ لە ئێمە شەهید کراوە و بەناوی عەبدوڵای مەلاو ئەردمەیەکە ئامۆزای باوکم بوون و ئیتر هەراکە گەورە بووە ئێمە تەفرەتوو نابووین تاقمەکە هاتوونە شاری بانە من لە ئەمری پێ ساڵیان لەو دێیە کەی خۆمان بووە هاتووە شاری بانە ئیتر ئەم جارێکۆ لەوێ دەستم کردووە وردە بە خوێندن و چووە مەدرسە تا کەلاتی پێجی سەرتاییم خۆن و ئەم جار چوون قورئان و خۆن و ئەو وەختێ گولستان و بۆستان باو بووە ئەوانیشم تا نازەیە توانیم تێی بکەم و دەورەکان و ئەمجار لە ئەینی کەلاتی شەشا بووم کە خەبەرە پەیا بوو بتیان لە مەهاباتی ئازیزەوە ئەوە عێراقی هاتوون بەرتانیەکان بوون ئەردمەیە خەڵکی ناوخۆشی پیاوی بەلای خازی محەممەد ئەردمەیە هەرخی ڕەحمەت بێخوا بەلای پێشوا قبوڵیان کردووە و ئەو کۆمەڵەی ژێکاب 4 ساڵ لەوە بەر لەبانە دامەدرا لە ساڵی 1923 لەبانە دامەدرا پیاوێک هاتەبانە بەناوی عەبدوڕەحیمی دەبیعی دای مەدران پیا ماقولانی عەبدوڕەحمان یا عەبدوڕەحیم عەبدوڕەحمانی دەبیعیان پێوەوە پیاوێکی زانا بوو خۆداتای پیاوێکی بەرز بوو لە پیا ماقولانی دیهاتی بانە لە مەلاو لە پیا ماقول لە 17 کەتاب کۆمەڵێکی دامەدران نووسیم لێرەیە ئەگە پێویستیگر هینەکەی نەفەرەکان ئیتر ئەلێ کە پێشەوە هاتە سەرکار ئەو کۆمەڵان لا بوکتیان بچووکە وەک ماڵێک کە بڵێن دەسەرخەدایان تۆ بیکە بێبیستە جێ نابێتەوە گوێستیانەوە بۆ دەموکراتی کوردستان دەموکراتی کوردستان ئەتوانێت لە هەموو تیرەیەک پێک بێ لە هەموو تیرەیەکی ئاشتی خوازی بە شەرەف لە ژل لە پیاو لە ئاغا لە کوێخا لە ڕەیس لە لادێ لە شارستانی ئەمە کۆمەڵە جێکافەکە پشوو بوو بەرگی ئەوەی ناگرجێ ئەوە هەبووێتەوە خلاصەی کەلام ئەتۆ کاتی تەمەنت چەند بوو؟ گیان ئەو کات تەمەنت چەند بوو ئەگەر ئەو کۆمەڵە ژێکاف دامەزرا حەدودی دەوری عەشایری بوو 13-14 ساڵ ئەو دەورانە بوو دەور وەرگەڕا ئیشان نما کابرا پەیا بوو لە بنەماڵەنگەوە کەس بوو بە ئەندامی کۆمەڵی ژێکاف گیان لە بنەماڵی ئێوە کەس بوو بە ئەندامی کۆمەڵی ژێکاف وەڵا ئێمە کەسمان نەچوو ئەمە ماری قاقە دراسەمان بوو قاقەی کەریمی ئەو چوو چوو کۆمەڵی ژێکافەوە ئەلیبی ئەو مامەخالەی دەباغی باوکی حاجی عەبدولعەزیز ڕەئیس وبانەین لەبانە چوونە سەقزینین ئەوان چوون فەقەت من لە ئاخی ئەو نەبوو کە بچمە کۆمەڵە ژێکافەوە پیاوی گەورە و حاجی ماخوڵی گەورەگەوەی تیا بوو گەناوە پیاوە لە مەهاباتەوە پیاوێت و ئەوەن پیاوێکی میهرەبان و ئەدیب و زانا بوو ئافرەتی قبوڵەکە بوو کۆمەڵە ژێکاف ئەمای تر ئەبێ پیا و مۆقعی خۆی بزانێ من هاتوان بجێزمە شاکەوە پەنجان بە حاجات دانیشتووە ڕاکم بۆ لاوێ دانیشم ئیراد لێ گیرێ وەلای خۆیان گیاوە ئەردم کردی باوجوان ئاگاداربی ئەمەی لەگەر فیقانە هەروە قسەمانە کرد لە مەدەستۆ لە ماڵەوە لەوە دگاوتووە ئەو شتێکی ئاوا پەیا بوو
يا إما شيء كان لنا حقوق بيتك بابايا أمور جي إيش بلدات يعني أجرب تروح داركية باب باركية بخارباري فيها بوديهات سنين شيء أبو بناء سنين شجاعي خلقي توريد بو شجاعي أو هاد خطبة دا أجو برادر التعامل كان بتاخذ تورا ما بن دول سي إما لا تاخذ دوري خاربار وخوان مالي جرابو إيرا أنا وزادي رحمتي المياه لقيت عيز هذا مخرج كون عشان سقطه لا حكمتها محمينا وزاد أخوة وكتبتها بتاعها لقيت فيها أفسد بناي سعيد هذا هل ما بعتيبه في أشياء نقول بناي ما توجي حميدي ما توجي شيء دونه أنا ولا أخوان جان تتاقمي برادر آماده بون غالب حمطاي رحمتيش باوجي كعثمان أول خيات بو لقى فيها بتاع بناي فضلايت وتنشي دوما اللي فيه أماكن من الجرماء وأنشون بو مهابات ببيبارا برجي في مجال درو برو درو بو ولا أتو بو بانا كاتوا الموضوع إيمانا يزاني بنا معنا قراو تشويقي كدينو كل دوش الله حكمة معنا بيو لكل لا أشنو جل ما خداغان ناكري سرفوش جنيك آوا باتباني قل فيش ماني أو وقت الجريمة يبو إنك إيش أتوتال بحرمتي يتر بلى تشويقي كدي غريب عم صار أخوة أفريقيا جاون بناوي صالح حمد شريف غانو ثم شون باوي جنال حمد شريف غابو إيش الآن داماني كوملي كافة باوي خليفة بله لا أخي ما وابو أوان باق خدر سايدك ولا أيد مخلوقات تشوف رجع أمثل أنا دي بدو كاره كخيم شابوه بعدين صالح العين بله بيا باين ودوي رئيسي فالمدي فاتجاني بانو متخبو أو سرنا فيها خرب ورن بيا حياة لا في درجة خبيب تشالوه على شيء بيتو أنتو كخملي خوش كان وتشوفوا مهابات وتنبجي شو ساعتي تو بناو خلق هذه التبليغات كي أجل جناب تبليغات جيب كدوة من كردم وقتو تي أكوشي وعقبة عجمة كترخيب أمري أي نشت لخلي أنا بتهرا ملي أنا بني وذي آسن أو نوذك أنا بشاري كبرى درجة لي فرق أو شون نبتا دي كيف يشلمتي بانيا كان جودي فعلا كان جو أو تريفينا كتيرشكا بالليو فيابي أو في كان بشراب دردا وانا كان جوز أجمو أوي أما تادن نايو خلتي نوثي وبيدنا فالذي هذا شارتان بنايو تاخمي غير بعمل صالة نوثي ملوي لو فينا داو كل وانا نابع نثراوا أبي لو عدي بتشوار ساعتا بقى إيران مالي أبو خاني شهيدي اللي كان يجوز ولا يتر هذا شيء يتم أنا تكونوا تشوفوه أجازوا غالي فلويه ما تباش ما لي جال ما لو كبر أخوة الله وقت كل ولا أخي أبو جاو شيء خطرناك أو كبر أخا بنيام أقوله ولا ما متجال أمجالي أو وثبنان ما هلقتو شو بوديك للثواني فعلا على قريب وشو برفين ولا أو شو إلا ثوان بينو قرانك توام ذاكرت ما الدنيا كذي كي بس كذبين كثي وانا بو ولا بوثبني لو رجال نشاده هالقران شو ديك كيت أمجالك أكو ده مش يقول كاتي مش يقول كاي سقط في مالي كاميرا بنا فوز الله خان براي أم كاميرا ثواني وكيف شو المالي بين أما الثواني حد الله خان بو أو نايف الله خان بو
ولا كشوين هات بفيل خبريان فيها هات بفيل ما نروح متي باش عن ليه قدي كابيتان بو إيش هذا كابيتان كابل ترى حمر الشخان اللي أبويك اللي شو أبزرنا لك حيث حمر الشخان يباني تشكيلات الجدول الجوري دام ذنبو أم شرينا وشيء سقطوا أوانا ترى تري بدل أوه ولا أخوان جاء أو شو ليه بينو وبوث بين يا بش أدم ما نمدي ألم بارك كل شو برابر سادك أو أزمة تجوال وراخي سوريان هنا دوم بوشي تانا نويش بجيب كنا وريا سوري كي مالي أوابي ولا شو المسألة ولا شو المسألة أزمة بخوري في شو ولا شلنا حمر شخان تاخمه لتاخمه كده بتوباني أتون بولات جبابين ولا هذا ولا ما خوال ناقري دوري بخيرات الكدين ودور سباتي لي كدينو دي يا خوا بخير وين باش تاخذ في ديابو دور حمل لي قتين كاكي بدها خادم ولا الحبيان فيه خوي بانين ابو خجل تشوي تاخذ اما بلكي باني ابو خادم ولا الحين في خادي ابي ما بتشي صاد ما عنده كي دانا خوي توال في خوشه بين خينا ليش كلوه قاضي محمد الديبو ما بخاله يعني قاضي محمد الديبو اي ام شو خمتي دتي ماش كردو اي شو لم دي ورا والله دي لم تقولي ابا تاغا لما باتي بلا وتاري اداء ولا كات اخواروا خلق جوم تاري وخاذيه ولا اما تاقمه يبين هذا شدت ما ديالك كردو بدواء حمد خان ثيبك أو جخي خوري هاي كلي حمد خان ثيب خاذي لا أو توقع على قلت أسكري أو جدي أسكري لبرابو حمد خان أما خاذي رحمتي الجدي ملايتي بيتركي ثم بدو بردابو ولا دون نبي تاخمي أبو الله بيجي سلحدي حاجة أبو الله بيجي سلابل إبانا بني كل كتي كاكا تو أبي شنف كتي فجأة فربنا خلق دي هاتا تو شاتاني كنات واني الذي هاتا بينتي وحمامي وشي أبي خوتو فجأة فرح هذا بي المياه أمره روان تانا كين المبوهين بتموتا ولا مجيب كرم لبني تاخذوا بنا لما خريدانا هو ميرديش او لما تموتوا لتتمكا لازم فيها هاتوا على بوبانا او مخري عجبت ياي في النفر ولا ذيك لا تاخمت ثلاث باني لدواء ما دواني ان اغاوات مخرجه راذبون كان حما غابو كان هذا غابو يشتري يشعبوا شرب فرجعان في خجي ياكل هاي باربو أو يدن في لقلبه رعية كاتب كان أواني خبان تاد بعدين دي كان نعمان بقولوا ثرى نفر لقلنا بقرة درا ديك لتجعدك يا كلي خام ببدو كدي بوجي تاخذ أول فيها شيء يبو ناوي شيخ ذي قيادي بلاخي كابتن فيها جي قبربو أداب كده شيخ ذي قيادي بلاخي ولا أو تاخمه
شان عدامي كرت لو ينذكتي كوالد قد أدام كان أول الله كان شخصي شغل تامي منشوره جاي روخاني كوماري دي يعني جاي روخاني كومار بلا دور خان خمال وكوا كده في اللي كده او احمد خايس سالارو تاخمي كتير شي سيرات عندها وبخلق في الاكاور قلنا هو حكومتي خوتها نداري شو تتشاو كانوا لباني كزي عدام كلاه بلا عدام كلاه باقي عدام كلاه احمد خان بخويا ارض براك ايوه ام محمد خان براي ام عبد الله خان هلا والله عدام كلاه یانزە کەس بوون ئەمی پیاوی گەورە دموکرات یەکێ دموکرات بوو ئەما لەژێر سەر بە حکومەت بوو ئەوە بەناوی سەسالەبەری سوڵتان باوکی ئەم ئەنوێر بەگوو خانوانە ئاغا تاڵی سوڵتان پەناه لەوەی پێشهاتبوو لە دەوری شای پێشووە خەڵکی زەنگەنەی عێراقن دشمناتي بين كوتل هذا بدي فهذه إيران هو أما لو هاد بخمة خاذي بيت فنيايو تاخمي خدي لقلبه أيش أو عذابك إيش اللي قال لك إما ينول به ما ينول به أنا البيج كل أحمر شان فيه وتي كاكا إيو بارين إما يبانين لا إما أمين نوا أبي شرطاني كي خافوا فإنه والله نولنا بينه راد أرم بودي هذه خاذي الأمجال خاذي ولا شيء لا برداني كانوا أنا أقول لنا عن بره ولا شو عمل غير كي عليه حمش غاها بنام أخواه الناقري كي عادي دانم كرداتي فرقي سرا ومهاباتي بنية أبي كرداتي أكا مردو فيها حمر الشيخ خالفتي بلا قلبي إما اللي رأي كين لما هبب بجورة الكريه نا كرداتي فرقينية أمانة كلا قبلنا وده يصير شواتن في البنا و أشعارين وانا لا باجي في مجيء وهو باجي مداري بشواب بيويا أكتب بشواب بيرانا ويا حمر الشيخ خان لجر أمري بيشوا قاضي دابو يعني حمر الشيخ خان لجر بلا بيشوا دابو كي أيتواني لجر عمادي قاضيانا ببي خذابي يا أخوة لما أخريك لا شو لوي خالد داوت فما كان يكرد شكا كان وبخوي يشكو نفر كان هو هذا هو الأخ والله النبذاني مثلا كتشيا يكوتي كاري ندرك وتول لقى خواب سلطانه يجاوتي أنا نخي وانيا إدعاء أو كعمة تغبخني اختياري أو خو اللي بكاجا بخشيني مركوب رابرنيا ببي باللو تواناي الكاتب كي مرقبي شتي أدني ولا الدنيا شاو أتم بدوايا سيرتت شوار صد يسر بدوايا ما لي حماغاش يبارك ما لي حماغاي عباسي سرعة لما كان أوابو بخوا أقول تادي فجر كان يبارك بردي أتوقع خود حمار رشيد خان شون دناسي بيروا ودقل قوامي دستي تدابيا حتى فرمي بياجي سياسة مداري آذا ياخيبو أما بداخي قرانا و فكري أشعري لم يشاهر بو خطبتني لنا هرب لذكابي أو جير شوينية دور خطرناك ينابو إما حربتي دور دو تشاك بوا جولا أو مع ذكرية بجراوا كي أنور هاتوا برباني كان أخذ كشار أوال على إما جيبوا مهابات أي أتبوا مهابات حواخا
دسان حواخست وقتی ای ولی ربنا نامنا وثقنا ندیک اجی شرکه نیچه کنو امانو حقوق درو خیرین و عمد جوالینیه همی سر بعد شروع سوال کردو برابر و قرآن نهاتو لربي مينوا أشوفه مهابات نشي زيارتي خادينا كين شك بوكتل ناقلي ولا يتر في بناي فقط صديقه في بناي فقط خانة وأنا بباني هاتن أزمية لما ران دام دابي بانيا كدي وكوا كدي نبو سارع وكدي جرابو لخرابي فنسق قلت بيان أزمية أوريوا أمريكا كان ولا سؤال يعني كدين أن هل تكتها أتاشون بوكار شينه أجشوف داين بوخلاكا أجشوف داين بوخلاكا علي بيجي شرطاتي خو أمريكا خو علي بيجي شوا أو فرمان داربو ولا كمديين داب دينو المية لا درجة كده درجة جوري خلاها كيت اللوري فيها شيء خلاي بوكال هذا شو يعني أو فيما كلمة دستورية علي بتبوية الاستقبال اللي بكلمه أنا أو تعاطون ولا تاي أبى جوري بسائل بناء روشينو بين ديو كذا ناينو أو الدم هذا ينيرو ناني أبوه ناي أدمي لهذا شو وقتنا شو البابو ولا نانو برابر ما خادو جاك يعني بخير بين يا أخوة هذا ناو ما علي بقول فيها كي جوان شاف هيكلي علي بيجي شو ثاني علي بيجي شو مشهور بربندر وتجوني تجانا في ترهاتون أتانشيب كان لي عملنا وا نتا بنوثين ما لي شيب كان ولا جنجا كابل بانذبات وكان تجي وكانتي شارية بيت كريم انذبات نديش بان لا والله هيك بخوا أوربو محبات ما شو بخير ولا تليفون كم تربو وقتي فيها وشينا بدوا ما بخالي دباغيها دي الناسي الله جيبهم بله كدي كاكو ورا دبعض بينا فرهاتون أردمية دواي توكن ولا هات كهات زد ما يناسي توقع لا يكدي محواب برابر يكدي تيجا كيشوف ولا شو محب تولا مفتي في جوني ما وثقاني جوني هاتون ما اليمن ولا يتقوان يعني لما داني وخيدو ساعات إيجادي إلا علي بقو أردمي فتي إما مالخو أما أبو بياني دوان لي أكم أردمي دو ما شفنا بري بفيادنات وإلا رقاي برهاني إما أروين رقبو معبات يعني أما نيوخذ مقامي منها تعويل أحمد خاني عليهم يعني حاجة والله برنامج محمدين بيبانية تعويل أبي أنا دم ولا بثوين هذا دوا معنا اللي رجع برهان وجاد خاكيب وتبوتو داوي رشاينا وش شمرت أبوين حتى كلتجي ما كان شري حكمتي ولا أخوان جال شنو مهابات بديان دي سركو لخيبان شو أشراو دوما بوشو ما قال بو هيس كان هيس شيء فات قال بلى ولا دام ذاين هنا ما ذاني حاجة عبد الله محمدي كائناتي ذاني كباني هذون أو خوي يبو سرهانبو كابتن ولا هذا بكير ما أو لا ما كدين وخلاص دوري كدينو في مجالاتهم بله في مجالاتهم أي تو بريك يسكي وحاجي دولة مني في مجالاتك إيه مني كين وجدنا بخير بيني يا أخوة إن شاء الله باني باكي دي أنا بأخوة ولا أخوان يا هداي أرمي باني سجوار نادى أنا مجاي حيد بنياني إخوان تفكر بدي يعني بو مالك بو خوش دي بشو توار بو مالي حاجة حمثالي شاتريان في أول دولة من بو مالي قولة جيقاي في الثنة فربوه صديبي بو تري أمثلوه
ولا بدي أو شو اللي بينو ببخور روي ذكرتك هات ولا بانو دوار بباني هات كوكتي أو شو بخمة حمتي خان ولا بيا يجي هنا عبد الله نادى كي ميلان يا بيا وشيء كذا خواوي كذا خوا أو يصدق حمتي خان بو لقال بيا يجي ترى بناوي رسول الله غداي يجي زاناترو خلا مشي تربون أواني هنا لقينا نشوف لا بيعمل بخمة حمتي خاني بيعمل حمتي خاني ولا بيأكل كيكا مشاكل أو عمر شنغية لا أي بكري في مجيء شكل كريه بيأكل ده أي بكرنا هات لولا أي ثانو ولا نادي بو دورة نادي دورة كاتان بو دورة يسبو تفني أفتامات بو تفني ضد يهود وبرناو دماتي كود بو بله نرجع هبودي أمنا ما تمشي كجابي وش كان أو دمتو بو باندامي حزب يعني أو دمتو بو باندامي حزب أما أو أب أنا لو رجوا كنام مثال غريب مثال لبنات هذا وندم عيد بيتر بله ولا دونه بالحدود يتقوى جاك دائما برياني بو دي قيم عجب وعجب مكان دي ما بو وكتاب في شاوري ككريد بو مهاباتي كان هرتشا دوري ماركات تريبو لقيت ما صار سن بو باندامي حزب ناوي ناوي تخيابات بو ديك صار سن بو باندامي حزبته أذار سيسدو بتشواربو بتشوار أتوبي باندامي حزب بله بله ولا أخوان جان ولا كشوم بردان قالوا لثمان من أذانين وذا كيش برزا تاج خلت يا مابو خلينا خوكي أو أرباني بو ولا نادي مدور دورك دوما بو دورة كذا شو بو؟ تخيابات بله زوربون تخيابات ولا لا ميادو بله زوربون أو إلى دوريبون مخلوقات كذا زوربو أما شو عندنا في البيبانية كان بله أولا هم كردستان بو يا لا هل تسنى وتسيق بو ولا خلق هم شو كتابو بيا كيديبو هل تدوري نقد وانا ارامي في وجهي خريج ولا شو اصلا في قلبه بله المريبو بله بمدينة لا وريا جانك لما نيبالا شايم جوانا ما نيبالا لا ده حقيري ولا كدورة توابو هنا بو مهابات بمن شو أقول بقول مجينا دون فربين أمره كره كتير أمر ثاني شكوره ولا كلا بإنضباط بله لباني لباني على مهاباتي نغير مهاباته لمهاباتي بني انضباط بله بإنضباط النافشار بله عربي ولا فرمت كمان
بيجي خدها تاي كردي درجة يجبو سوادي كم بو أما التابلي كردي توخي درجة يجبو لا حمدي مولودي بو مع باتي بو كردي تواو كرد بو أما خنواري باشين بو خينا الكرد شابو وفرمدي إيه بو لما باتي ولا كل قال دوما لو دوما كا حوالي ربط ياكلين ناشي الربط أقول شو اللي فرمدي أو ناوشا بناوي زيرو فيها كي ورياي عذابو بلاش لقي بناوي عذو خلتي إيران لبون أما خلي خول اللي نار عذابو أغواته فرجع أغايا هجي وهبو كل آتيات وأما تلتاكي داخلي ولا ما تجادون بالخمتا بخير ما ينول الماء ما يماوني ولا ما ينوى قل ما جاء الدوري بادغاني سدج جراوة هيشان بونا أول مرتان أمرنا اللوانين أجا خو بقري بادغاني قلت تتيمة به سرين كيلو بلان سرين فديشان توجه فرمي ولا دون بالحضور تا ما خرج كمان شو نبو الذي بعد أنا كان الشيخ مير حيدر بو هذا جاء وأنا بلي حتما بلى ولا لأوارك باشا ما كل دو أثر ببارة وهات ثناخ في شك ثناخ الشيل في شيء جبرناه ولا ما كان عملنا فدرشي يبون أبو الله يحبا خير بيبا إنه سادتنا ميلاد دلي بجدار خلي بجدار كاكوا ذكرت يوم أختار ندخل ياكون ولا يتر سردمي كومار أو كارك كوماري كردستان هبو بيشوا قاضي محمد هبو حكومتي مركزي شاه هيت هەوڵێکی كلا بۆی کە کوردستان بگرێتەوە پێشوەی کۆمار بڕوخیا بەخوا خۆیان یان ئەوریشی دابێتی بۆ ناکرا پێمەگە شەڵ و بەڵێک نەبوو پێمەگە یەک دەندە بوو یەک بیری باوەڕ بوو شەڵی لە جێیشا خراپە لە ئەسکەریە یعنی دوونەوە ئەو ڕۆژێکەوە شەری هین کرا أو رديكوا شري ما مشاكله خذي ما مشاه إن فرند ما أبو خافي شيء بوه بابن داري المية خلي خوشوي أصلي فرمدينة وشكا تواوي حمر شام دثور كيدا أما متبع خوشناو فرمدي أو متقبو أو بادغانا أو لدي بناي ملخلني خبره هنا يواربو شو أنا فيها كيان أي بخوا أقام عليه بأمريكا بادغاكي بامشي شو اللي كرت تبي تيجي قوليه رؤيا أمدي أو ملخلني أوانية رؤيا أمدي ديمقراطية رؤيا أمدي بادغاني سقطها أيدي فكر تشينيا شو خايش لو شو أصارك ما أنتوا نظرت شونا في بنظري من آستي خراب في ما جبتش أوصل على أو أنا بقول توا أجباني هاد أما تقريبا كان تذكر شيء باش عربي أشوف لا أتيكه ولا أخوة البوش هو بشكل زي أو تيجي يدرجوا قالبي نجوا يشتوا أنا أدخل على قال هاتوا نانا من ما يشتوا بقول كيف باكو كاتا شوين فنجات نربو جي لبرجكا
بردمكيش أو زي ذلك كان يؤثرك نوك جنم أمن هتاوا آخري بهارة سالي هذا وتتوبي تجار سالي آلا رما متجر في أجدات لكم حتى خوم دستور ندم أو لشرا جوري أم عسكر بيتنا أو تنغناشنا كتقريبا بتشاو لتنغرا في مجد دامترا هرت شو أنا فرو فمدي بوت أيكرا بخوش فمدي عام به هناك ما لابو في هذا الترك بو ناوي تفرشيان بو توبتك عجاب وغريب بو براجي لخلاكي بهنام بو بريموا أو برتقص خلاي بهنامي فيلا خلاي يوري لبتو توفجو حكمتي بو كت ما شاء ما أكل أوا ساعات دوري دو وانا أبو ما شاء ما أكل أوا تشوار سربازي داماو دو أتريان في ببارك في شكو يا الله وأنا هو كاريب شيء تفني بشار مناو آت بنا برجع بركة أقدر ما أقدر بيتي كولا بشتيبو فربنا كذا في النبي ولا كعات ناتنا برجع الأخوار ويتركنا لنا قالوا هناك من كذو بباركان ياخذوا بارك في شك يجي برناو علي بي في مجد جونا دانا شد تورنبو ببهي كاري قولوين ولا درنا بلا خمتا في مرجع تفقي لذا درشو تقي في أنزاني خالجيت ياه أسرع بوجهه جوارا كي بوبا ديان نتيجة لوي تقريبا دول شوي كيلومتر به ولا كذا أو غير في شو كره وليا لتنغر كان لوليت فان كاتن رات لكن ورقتان هو تقول جتوته ولا أو غير في شو جيش شيء عجيب وغريب نفل بادجار بس يقول حركتي كنت فرمدك وقلا شو مثلي اللي ينسربوا يساي خطروي كرد بخلقي مهابات خلقي ثنائي بله خطروي في أجي خوي قولي هاي كريج وانشاك سميلي مو يدرد بو بتنشي أبيري ونسربوا خو شو مثلي بو أنا شو مدام أخو شيا مدام فرماي دور فيهم فرمدا رات عندك ولكن عشان كده خوينا دميها قولي عالم دلك اللي كده تشوفوا كذا نشاكم يساي خطربي ودي أوانا ولا يدل قال أو هجوم هذا بوترمان دستوري شرقية بأفتامات ديوا وخنا ديوا والله وكوين واتا وكو أبغداري إلى خواتا شنو في شيء أخوار أما في شيء كان يقول لك كود جورا ولا تتقيل يكلا أورد في شو كود في مجرة كلا أوصل يعني كلوا كنت هنا تفني أمانة كلها هنا أو في أو كلا ما بتفرشيان ببيتم تليفوني كلا براكي في منتو توريزين أجر أما لبيمشي معناه تأشوني تبرزة في شاوري تجيب كم تي أواهرا فيابو ولا شريك ذاته بثمان ورم مردانة بتوبيان كتا إما بتفهموا أو كابلا لبيبرا أما بتوب وجرا لوا شوارتو فجان فالأسكر وثبات كلها أو رجاء جاب وقتين ملام ثباب ويايا سقط جيرا سقط جيرا
بدو ساعة جيرا سخدي بجيرا يا بانو سدد خود يكرت أكودي تنامه أما بداخل إيران قاضي فوري تريابي وكريم وعمر شخان وبوهين ومرا متبا كلم فوزاين سدي قاضي لما فوزاين لقيت عزادة شر مر مكان بذري يدور قولته أبو أنا أبي كبكل يلي وكوجابو أبي تير كدر شو هلاد ببرين داري بكلاكي بدا ماوي شاري تقضي أجيرا بانو سدس خمسة تياشوبة خليكي مذاكري بو خازي محمد كو فرمان ايداك الشراقرن أفسركي زور دانا ما باتنا يسعي زادة بو أزمي أو تجوهر أفسريتر أو قبولي أكدن أزمي أوانو لقل ملا خاتم يعني ستة خاذي أزمي أو لقل حكومة خارجين فواتب ونادم فوات كتشيبو ولا تني جنا أو رجل بيجي لا ساقط تعدي تحتوي تعدي تحتوي رأيه بفيشكا ما خاله جان أو دمي كوما روخا بله أتول شو يوكات كوما روخا خالد شكا دانا شو اللي هيدوا مشاكم داننا مشاكم داننا لقل كريك بناوي علي حمزيق بلا دايما لا متفاو كريك خدها تاي وريا جوان شاك لقل اوان جمبونا غدا ليبون بإنزبات أتاكاتي هاد مدوى مرا متفا سرين غفاري بديان بوتاران الميكا صلحي أنا قلت كاتي ما دام بودانا هشاري قبول كردو مرا متفا لبرو كان جيري أرمي على أماك حوالي مهابات هي حوالي إن بحر مكان بحري فنا همدان أو قبولكم في الآن في خوشة أو في أذان بن مثل بعدي أو قبول كرو كهات هو بوفسانك اللي قريبون على كاكا متاخنا فريكم أمد فاكم ودمان شكوا أم شخو أو في أوابين في أوكالكتا أو ريتي أشتي باردانا يعني في نار أشتري أما نخوشي وتنلانا في لو خديه بخوايخ بالنواه علي اللي أي فكر ما شيء ما هاتي في الأكام ورجينتان على أمد فاكر خو يتد صلاة هيج منية بأخو نجادة أبو نجيرية ما بخلا غير كومار وخاو قاضي محمد وهاوكان يعدام كران ولا سقزو بانو بوكان خلق يعدام كرا أنقول نجيران شيء إيوه نولا خرمان جارية ما أتا شري نلوث كرا ملقوا بعدين أبو كشري نلوث كرا أو رجاء مغركان هلاتنو أردمي شيخ الماني بارداني أم تفرجاني كأرد كان بتوب لتوبكي رأي كلاشانا بخوي توبكي وكوجا تخدبو أريبي لعلكا يتر أمجار أو همو لشكرة تتيمبو سواركي مغروما مجبو وفي مرقب باجو هلا درشو فالباتكا هنا بوشنو يا نال نبو أو نبو جيغانيا شيخ أحمد رحمتي دثوريا أو درجة دانية سرانتلي مرخذ باب الروا وشو جواب شيء باجا مرخذ حول نفر هيرتوا حول نفر أردبي شو اللي دياتك أنا نال قرم كواني كده هنا بخلق ولا من فيكم ده خلق إيماني بو أردميا ولا كان نثيم ولا لواء لبنا معلش يوم حين نمر بو كل جغرافي نبو والله كابتن بو
بەڵێ وكان نظرتي وقت شو ذانم وقت هذا حكومتك ما روخا وشي أنا شيخ أحمد أجا شو أو رجع جادا ما نبو وثبين جادا ما قلتين ساعات دبشينا ولا لا كشوين ببيع تدبيعي خذوان دريجي فيه وتدبيعي توارد دانشتو لا إله إلا الله تشاو عليك وأتا شوين جادا ما قلتو شوين دت ما زيارة كدو جيت أنا إبراهيم ولا أخوان جاء حكومتك ما روخا ما وتي من كاغديك منوثي فري القرآن متيخذ باش عبد الله فنيا ناردم بوخما قاضي تمبيشوا تو بميني كل دميني أتو نميني أجا كل ما يبيها ناميني بختينا كدم كتي تشرف قبولنا قول من دوا بخلي محبات بجانا أعلم أنا وتولي إليه تولي أجا بيشاور رأينا كده خو بدأ تودا الخوي تياجو خوي بلاكاني يتر بي هذا نفرنا أكو جاو فجاء هذا ما ترانا أكره پێدوایە خازی محەممەد نەڕۆیش کارێکی باشی کرد والله أو وفاي بجي هنا بخلي محبات أما من في موايا قاضي شريف كده أتشاتر بو هر أما شو بعدين كان بشريان كرد شوار ما شوار في ما شريان كرد جثاني بو مانو حكومتها دليل كت شي تاريخ اختيار خوار و شي توب خانه باك اشكال للشركه ذريان اللي قرد حتى اتشون رضايا شون لين شون فرق خاني رضايان قرد هل خويا جان اما في ما غير خير احمد بخاذي شريف كده هر أما يتجمع أو شريف نكرت وعافيك يا أخوان يعني كشرين نكرت باوري بشرنا بو يا نيرين أبو يزين أبو أو أي فرم كتما بدور الماء وحمل شهر رويبو عراقو المينادم كي أي ذاغاه أبي بيتان فراكو جبو بيدرو هذا كان بيجي إذا غاب في الأوداع شو كتير خاين بوا أما أو أحد باب الشر إن بالمال يبون عدو قام سلطنه تأم ذلك هو ذمان أولي هذا لو حساب الكسب دورنا ما أبو كشرف كان كنا مري بيامتو قربان بو خود بميني مال كولا كي مين باركين أروخه أما قاضي نيكرت في أخوة شريف كدايا شريف كدايا سركوت باش خلوني هم يزكى دورت روزكان أو جاب شيان بردا شل شوف يجي بوم هباد نهاد لو في عمر أو ما شانا فرهاد ساعات ده لبره ذا أو يسا شل شوف يتوا اللي في بربروين بيتوا كيفتان هوايني بيتوا لتقدروا بيه يجمع شيء روسيا نهابوهين بمهابات روسيا شفتي كذا معناه أما يكرود لقى الحق زي بدروكا ساقط شيء ودروزنا وبيباورو بارينية هلا والله